سرکار کنٹرول نہیں، من آ تو ہر کس ہرچی جوڑ کنے، ہرچی با کنے، اجازت ہیں۔ کسے مارا جست نہ کن کہ ای کلفی تو کجا چے آرتگا، کئے وجہ تو چے کنگا۔ ای پیمی استیں برزا چے قانون کنٹرول کے چیزانی کوالٹی کے استیں صحیح بی بی اور ہما چیز بہ بنتے۔ یکی وہ یہ نیستیں۔ ہاں۔ اور میں دمگا زیادہ نیستاں۔ جی۔ آودا کے استیں زیادہ گندگا نیا۔ دومی تو گوشتا کہ چکانی کے استیں وتی ہمیں ڈیمانڈ کے چکانی بیان تے چکان زیادہ یا اٹریکٹ کنا زیادہ آئین و تہا چی موجود ہیں کہ مات گوشن کہ بھی چکا گریتا یا چکا چے کتا۔ جی۔ باز اشیں کہ ماتانی وتی ہمیں ذہنی لیول کہ آ کہ استیں وت چکا ونتگین یا وتی ورگ وردن ہما کہ آئی جوڑ کن، آئی اہمیت سرا چکا زیادہ وت کنونس ہیں کہ یہ اشی اہمیت زیادہ ہیں، منی چا کسانیں گندیں بیکاریں چیزا چے۔ ہاں۔ ای درسیں چیز کہ یک جاگہ بہ باں، اگر مات ذہنی طورا کہ استیں کانشیس بہ بی، سرپد بہ بی کہ یک کہ استیں اگر برنجے، دالے، ماہیے، مرگی ہیکے، دگہ بٹاٹے، ای خوراک اگر من جوڑ بکناں، ای زیادہ ہزار درجہ بہتر ہے بنسبت اشیا چے بیتے۔ دومی، سیمی اشیں کہ مات کہ استیں، دومی ماحولا اور ای چیزا، ای کہ تو گوشگائے تے کہ مات مجبور ہیں۔ مات کہ استیں، مات و پت بلکہ دوئینانا گوشت تو کنے۔ ہاں۔ آئینی مجبوری کہ استیں چک کے تربیت سرا بایدگے کمپرومائز مکنا۔ ٹھیک ہے نا؟ تو ہسٹریا بھی زانے کہ حضرت موسیٰ را اگر آپ آس دپا کنگے اجازت دیگ بوتا بھی آئی یک ریزن ہے کہ بھی پرچہ تک آئی زندگی بہ بچی۔ ٹھیک ہے نا جی؟ ایو نہیں کہ چک اگر ہرچ خرابیں چیزے گوشی کہ آئی ہوا، میں کرا اے پیمیں مریض سک باز کایاں اور روزانہ ہمیں ڈسکشن ہے کہ جی چک نہ وا۔ تو گوشے وہدے کہ اے وڑیں چیز ہوا اے وڑیں چیز، ہمیں گندیں چیزاں اگر تو پرہیز کنی ہے، تو چک ضرور اشی زوری۔ جی۔ اور پدا اے گوشگ کہ جی چک نہ وا، مات گوشی منی ہبرا نہ زوری۔ میں حیالاں اے گپ جند غلط ہیں۔ میں ہرچی کہ تربیت بوتا کہ میں ہرچی کہ ذہن ہے، آئی بنیادی وجہ میں لوگ ہیں۔ جی۔ بنیادی ہمائیں، رند اسکول ہیں، پدا ماحول ہیں۔ یہ درسیں چیز تئی سرا اسٹیپ وائز اثر دور دینتے۔ مات کہ استیں چک ءِ ذہن ءَ جوڑ کن، بانداں چک ءِ مزن بی، آ سماج ءِ تہا شریں کردارے بی، بی آئی ذمہ دار مات ایں۔ مات و پتاں اگر آ خدا نخواستہ آئی دگہ وجہ باں، ذہنی طورا کہ استیں ناشریں چکے جوڑ بی، آئی ہم بنیادی وجہ مات ضرور، مات ضرور سر چکا زان۔ جی۔ منی یک گوشگے ہمیش انت کہ مات کہ استیں انچو نزدیک ایں۔ نزدیک ایں۔ پرس کن تو یک چیزے بچار۔ من ایشی ءَ چہ ہٹ کے یک مثالے دیں۔ اے مردم کہ مرچی باندا ہیروئن کشگ آیا۔ شروعات ءَ تئی خیال ءَ اشانی مات ءَ نزانتا کہ کشاں؟ صحیح بوتا، لازم۔ چیر دنتے۔ چیر دنتے، ہما دوستی ءَ۔ دوستی ءَ چیر دنتے، پسا نہ گوشی، براتا نہ گوشی، رندا کہ دنیا گندیتے، نو گوشی من چے بکناں۔ خوراک بھی یک انچیں چیزے۔ اے گندیں خوراک انچو ڈاکٹر صاحب ءَ گوشتا کہ اے کہ ہما ٹیما کہ ایکسٹریم ءَ کہ کایاں، آ ٹیما کہ دگری گوشی کہ تئی چک نو بلوچی ءَ یک گپے کناں کہ گورے یل دے شیر ءِ نمچگ یک خطرناکیں سائنے۔ جی۔ میڈیکل ءِ تہا بھی خطرناکیں سائنے۔ ٹھیک ہے نا؟ شیر ءِ یل دے خطرناکیں سائنے۔ تو گوشگ ءِ مقصد ہمیش انت کہ ہما خوراک کہ تئی کرا موجود ءَ، جی۔ تو باید کہ ہمیشانی سرا زیادہ سے زیادہ اور ہچ پیمیں چوشیں خوراک خدا نخواستہ چوشیں لوگ نیست ایں کہ آ اودا دال ءِ کہ استیں پیالہ ءِ نے، دو دانگ بٹاٹا نیست ایں، یا ارماگ ءِ دانگے ہما علاقہ کہ است آ اودا نیست ایں، دومی علاقہ ءَ برنجے، چیزے، اے کسانیں کسانیں چیز استاں اور ہمے خوراکاں، جی۔ ہمے خوراکاں اور ایشانی سرا انتہائی زور دیگ بہ بی۔ مرچی باندا WHO ءِ کہ ہما خوراک گونڈوانی واسطہ جوڑ ایں، آ کہ استیں ٹرپل مکس ایں، فور مکس ایں، فائیو مکس ایں۔ جی۔ ٹھیک ہے نا جی؟ یعنی تو ہمے ایشانی توکا کاربوہائیڈریٹ، پروٹین، فیٹس اور کسانیں منرل قسم یک فروٹ ایں، اے درساں اگر مکس کنے بدے گونڈوارا تو انتہائی صحت مند، صحت مند بی اور چے بیتے۔ تو مئے حیال ہمیشی کہ باید ہمیشی کہ ہمے چیزانی سرا ماتانی کمی توجہ بہ بی اور ہما مردم کہ استیں دوستی ءَ چہ نقصان مدیاں۔ خاندان ءِ تہا یک دو انچیں مردم باں گوشن چکانا ہچ مگوش۔ ہچ مگوش۔ ہرچی گوشی ایشی ءَ را ہچ مگوش، چہ کسانیں بس۔ باید ہمیشی اے ہم بزانن کہ کجام چیز نقصان دہ ایں اور کجام چیز آئی ءِ صحت ءِ واسطہ فائدہ مند ایں۔ جی۔ تو لہذا اشانا ہرچ پیم کہ تو گوشت کنے کہ پرہیز کنگ بی، پاریز کنگ بی، آئی ءَ مردم پاریز بکن، ہمے آیانی مستقبل ایں اور ہمے آیانی معاشیات ءِ واسطہ بھی بہتر ایں، مئے غریبی ءِ واسطہ ہم بہتر ایں، ہما چک ءِ واسطہ ہم بہتر ایں اور خاندان ءِ واسطہ ہم بہتر ایں سب۔ باز جوان۔ جی شرپداراں، ڈاکٹر ءِ گپ ءِ مطابق ءَ درستانی حوالہ مات پتانی مزنیں ذمہ واری است ایں۔ دوستی تو وتی جاگہ ایں، بلے ہما دوستی چکے نقصان سبب مبی یا مطلب ایش کہ وردن حوالہ بہ بی یا آئی اخلاقیات حوالہ بہ بی، آئی تربیت حوالہ بہ بی، تو اے حوالہ بعد کمپرومائز ہچ وڑیں لحاظ کنگ مبی کہ بل چکے زندگی مستقبل ایں، تو لازم اے بابت کہ سختی لوٹی، قانون رہبند لوٹاں کہ مات پت اے بابت ورگ حوالہ اور تربیت حوالہ لحاظ بکناں۔ او ہمے وڑا ڈاکٹر صاحب جی گوشگا اتاں دوئیں ڈاکٹر کہ بھی پہریز بلائیں چیزے، بلے پہریز توکا ویکسینیشن کہ بوگا ایں، ٹکا ہر جاگہ بوگا ایں، اے مزنیں کردے ادا کن۔ پیش زمانگا مردم بوتگاں یا چک بوتگاں کہ بیران بوتگاں، بلے آہانی وجہ و سبب مردماں نزانتگاں۔ ہمے سہروک، ہمے پولیو، دگہ بازیں نادراہیانی سبب آ بیران بوتگاں، بلے آہاں مردم ہمے سمجھتا کہ اللہ وتی مال کتا، بس ہمے گپا گوں ختم۔ بلے مروچی سائنس، میڈیکل سائنس ہمچو دیما شتا، اشانی گرودار واسطہ ویکسینیشن ہستیں، آ ہم مفتا جنگ باں، بلے مردم اشان لحاظ نہ کن، اشان مانا ہم نیاری، او ہمے وڑا چکاں پدا نادراہی باں۔ ڈاکٹر صاحب، انچو ویکسینیشن بابتا شرفدار اشکنوک و چاروکاں بگوش کہ اے بازیں جاگہ مفتا جنگ باں، بلے مردم حالانکہ تو پرائیویٹ بزورے چچو زر خرچ بی، بلے مردم لحاظ نہ کن، او بازیں مردم اشان پدا پلاننگ حسابا سمجھی کہ اشانی مقصد باں، اشانی دگہ مانا باں، تو اے بابتا چیزے شرفداراں سرپدی بدے۔ اے گپ دیکھن ادا مئے کمنے گورنمنٹ ہم قصور است ہے۔ جی۔ نو وقت وقت میڈیا اب کہے کہ بھائی سہروک وجہ سے ایک مردم مرتنت۔ جی۔ ہمیں ٹیکہ جنگ وجہ سے۔ آنو اگا مخلوق نا ہمیں خبر رسید سر بیت کہ بھائی اے وڑ بیتا تو گنوکاں تو خوف زدہ بند بھائی۔ جی۔ چونکہ ہم گوشتے کہ بھائی مات پتر چک تو باز دوست ہیں۔ جی۔ نو اگا گوشگ ءَ بھائی یکے انجیکشن ءَ جنائینگ ءَ پدا اے ڈول مرگ ءَ انت۔ ولاں گورنمنٹ ءِ کردار ہمک کہ است شکوک و شبہات باز انت کہ ہر کس ہر چک چک ہر خبر انت کہ کرپٹ انت گورنمنٹ۔ جی۔ یا مئے ریاست گوشے، سسٹم گوشے، ہاں۔ ٹھیک ہے نا؟ تو اے وڑا مئے عوام ءِ تام کہ استیں یک شکے کہ بھائی نو خبر نہیں چی چکر ہے، صحیح ہے، نہیں۔ یہاں تک کہ کلاشن زرتا بھائی شی پولیو، ہاں۔ سوشل میڈیا آت کنگا۔ جی۔ اب آیا نو ہر کس ہے کہ مخلوق آشی بھائی دومی مسائل ہمکہ باز انت۔ ہاں۔ آیان اب چیئے نہ کنت، ادا ایشا مارا زور زبردستی ورانگ انت، تو است تو گڑبڑے تو استے نا۔ ڈاکٹر صاحب، انچو شرفداریں اشکنوک مات اگہ اشکن لوٹاں تئی وتی تجربہ چی اشی اے ویکسینیشن ارزشت بابتا؟ جی۔ بالکل، ویکسینیشن ہی مئے جند ہاسپٹل ہم ویکسینیشن سینٹر استن۔ جی۔ منی جند کہ دیہات ہیں، خالق آباد۔